قال يا الله يا واحد ويا حي منان، يا عالم حال البشر في سكنها، أسألك الجنة ورحمة وغفران، لا صار جسمي بالقبر مع كفنها. الطف بعبدك من لظى نار نيران، تايب إليك وعاد روحي ببدنها، ما في حد منا وما هو بغلطان، لا كان مش ظاهر بخافي بطنها. يالله يا منزل على الأرض قرآن، اغفر ذنوب ما تدري الناس عنها، أنت الذي عفوك ملأ كل الأكوان، احنا من أهل الأرض فيها ومنها، واحنا عبادك من بلد نصر الإيمان، حكمة يمانية والإيمان يمنها، واليوم فيها الحرب قايم وطوفان، وزاد فيها القتل زادت فتنها، باعوا يمنا كل فاسد وخوان، وتاجروا في حربها من ثمنها. باعوا يمنا كل فاسد وخوان، وتاجروا في حربها من ثمنها، صار اليمن ما له ولا أي عنوان، ما تدري العالم ولا شيء عنها. حنا العرب من نسل تبع وقحطان، في مسكنه صنعاء وداره عدنها، هذا في الماضي لنا خير برهان، لكن في الحاضر تغير علنها. قال هذا في الماضي لنا خير برهان، لكن في الحاضر تغير علنها، بها رجال ونعم ميامين شجعان، وعقولها مدري من اللي عينها، هم يعرفون الهم كله والأحزان، لكن ما بحد يحرك حزنها، ما يعرفوا قطر الوطن. قال ما يعرفوا قطر الوطن يا ابن سلمان، وكيف تشتيها توحد وطنها، والله لو فيها ضمير حي وإنسان لتوحدت كل الرجال في مدنها، غبني علينا صدق يا كل الأغبان، أحرر يمنا ليش تكتم شجنها، والله اليمن ما قط يرفع لها شان، إلا إذا قام الرجال من وهنها، حب الوطن وينه وفضله والإحسان، حم الرجال والله وحماد قنها، حم الرجال والله وحماد قنها.